مسعود مدير هذه المؤسسة. وبدون إطالة أترك الكلمة للسيد الدكتور مسعود باش يشرح لنا مغزى هذه الاتفاقية. خير الدين المضوي، اسمح لي الكوتش. شكرا لبوعلام مصمودي ممثل لاعبين مولودية وهران. نتقدموا بهذه الاتفاقيه اللي برمناها مع الفريق مولودية وهران، اللي كل ما هو تحاليل في اطار PCR نقوم بها. نقوم بهذه التحاليل منذ بدايه مرحله الذهاب، ولكن هالمره راح نديروا التحاليل وكذلك كل ما يتعلق بالفحوصات والاشعه وكل ما هو في الطب الرياضي. دونك هذه الاتفاقيه راه اللي برمناها وحنا انا كمناصر لفريق مولودية وهران، اللي شرف وكذلك وتشجع كل الفرق الرياضيه باش تكون عندها علاقه مع مؤسسات استشفائيه للعنايه بكل ما هو الطب الرياضي بصفه عامه. Dans le contrat, toutes les prestations, toutes sortes de prestations, c'est ça? Pour l'équipe, pour les joueurs. Non seulement pour les joueurs, même pour le staff. Le staff, là, le staff technique, staff administratif. Même la famille des joueurs ont droit à ces prestations dans le contrat. C'est une première, c'est vrai. En Algérie, mais on a insisté pour montrer l'importance donc de cette convention qui nous permettra de prendre en charge pratiquement toute la famille du Mouloudia d'Or et du monde. Oui, en tant que professionnel de la santé, nous avons notre contribution pour les moments difficiles. Primo, l'obligation des examens PCR pour toutes les équipes de football et secondo, une aide, si vous voulez, matériel, puisque nous allons faire tous les examens de manière gratuite. Cette aide pourra certainement aider donc, l'équipe de Mouloudia d'Oran, notamment, comme vous le savez, tous les matchs se jouent à huis clos, donc ça sera, je pense, une petite aide, si petite soit-elle, pour pouvoir aider notre équipe. PCR, donc ça nous a coûté très cher au début. ومن بعد رحنا ل 16 تلمسان ثاني كيف على دي PCR. On est retourné à Oran, on a fait des PCR. On a fait la clinique Iris qu'on venait de connaître. Docteur Moussaoud Nasser, qu'on remercie, nous a pris en charge au début. Bon, on a payé quelques factures. وهذو الأيام تفاهمنا باش نديروا هذا الكونترا دو. شحال قامت لكم من المصاريف؟ مصاريف كبار في المؤسسة الأخرى. كان تقامنا غالي، البي كان غالي. نقول واحد 12 مليون دينار ابوبري. شحال من البي jusqu'à présent. jusqu'à présent. غير عليه 12 مليون. شحال من البي il y a des milliers de mille. Chaque match 70 PCR, il y a même les espoirs, il ne faut pas les oublier, le staff technique, l'encadrement. Des fois, il y a un PCR de tout fait en deux fois, parce que ça dépend. Là, mais c'est rare où il y a 72 heures, il ne faut pas dépasser les 72 heures. لا صراحة عيادة ما شاء الله. كنت عندي إصابة وكنت نجي هنا نصواني تو لي جو. الحمد لله وفروا لي كل شيء باش نتخلص من الإصابة اللي كنت عندي. الحمد لله استقبلوني أحسن استقبال ووفروا لي كل شيء. الحمد لله أنا جيت سعيد بهذه الاتفاقية هذه اللي درتها فريق النادي تاع مولودية وهران مع عيادة إيريس، باش لي جوار يكون عندها إصابة ولا يجي هنا يداوي خير ما يروح آير. الحمد لله إن شاء الله حنا تكون فيها خير علينا إن شاء الله، حنا ثاني نكون فيها خير عليهم إن شاء الله. بديل حتى المدرب يكون مرتاح، يعرف اللاعبين عندهم وين يداوي. أكيد أنه أولا مبروك لإدارة مولودية وهران وإلى المركز الاستشفائي إيريس بهذا الاتفاقية اللي نظن راح تفتح آفاق لكل الفرق، وخاصة أنه بعد تجربة مصمودي مع هنا يعني مع هذه العيادة كاين سويفي، كاين نقدر نتبعوا اللاعب
يعني مرحله بمرحله، وطبيب الفريق كان دائما ما يعطينا التقارير الطبيه بمساعده اطباء بطبيعه الحال تاع العياده اللي راهم مشكورين. فهذا بطبيعه الحال لما نتكلموا على بيرفورمانس لازم تكون عندك الادوات وتكون عندك كل الوسائل اللي تخدمك بطبيعه الحال. ونشوفوا اليوم الحاله تاع المصمودي اللي كان تقريبا شهر هو يعالج في هذا العياده، واليوم الحمد لله رجع وراح يسهل المأموريه الى المعد البدني وحتى المدير الفني بور الانتيغراسيون تاعو في الجروب. فنظن هذه الاشياء الحميده احنا بطبيعه الحال راح تساعدنا وتساعد الطاقم الفني والطبي، وخاصه انه اللاعبين راح يكونوا مرتاحين، وشفنا لي بريستاسيون تاعهم وشفنا الادوات الحديثه اللي راهم يستعملوا هنا في هذه العياده. وان شاء الله نتمنوا كل الخير، نتمنوا انه ما تبقاش الا الى مرحله العوده، ان شاء الله تتعمم الى كل الفرق وتكون المولوديه والعياده نظن باب وفاء الخير بالنسبه لكل الفرق بحول الله.